جی، دروت و گلیں دراہبات، دراہی و ہیر۔ ما دعا کنیں کہ اللہ شمارا وش و جوڑ و دراہ و سلامت بکن، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہ ءَ چوڑیں گم گرٹی مگنداتے۔ دیوان برمش ءِ شاہیت میں گوشداروکاں پہلی چہ شما چہ کہ یک دو منٹ ما لیٹ بوتگیں، بلے دیر آیات، درست آیات۔ جی ہو، اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ و مئے مروچیگیں پینل آپریٹر انت کہ مئے دیم پہ دیم نندوک انت خالد سہیل بلوچ۔ مزن شنکاری ءَ مارا محمد الیاس ءِ ہمراہی ءَ مراد علی مہر مئے توار ءَ شمئے گوشانی ندر کنوک انت و اودا انجینئرنگ منیجر یا انجینئرنگ انچارج ابرار حسین درازئی، ڈپٹی کنٹرولر و ہمے دابا ادا مئے گوما انجینئرنگ منیجر یا انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت، گوما ڈیوٹی آفیسر انت فرہاد حیات۔ مروچی اگست ءِ 29 تاریخ 2022 ءِ سال، روچ مروچی دوشنبے ئیگ انت۔ شاہیت میں گوشداروکاں ما جہد کنیں کہ گوں شما حال احوال بہ بیت۔ مروچی بتل ما آورتا شمارا پر ریچگی انت۔ آ بتل مئے مروچی اے رنگ و اے دابا انت، اے گونگا انت کہ مئے مروچیگیں بتل انت کہ اشتاپی کاراں پاد ماں پلاراں ڈیش بیت۔ اشتاپی کاراں پاد ماں پلاراں ڈیش بیت۔ چون بیت؟ بیا ایشی را پر کنے، مارا بگوشے کہ مرچی اے بتل شمارا سرجم کنگی، بلے کائیں دیوان ءِ بنداتی رنگ و دروشما وتی گوہریں دانکانی نیمگا۔ کواس و زانتکار گوشنت کہ انسان ءِ جند مریت بلے کردار نہ مرنت۔ وتی کرداراں شر بکن کہ مرگ ءَ رند ہم تو یات کنگ بہ بئے۔ و شمئے چک و اولاد ہچبر آ چیزا یاد نہ گرنت کہ شما اش گوشت۔ شمئے چک ہما چیزانا یاد گرنت کہ شما وت اش کنیت۔ و دگراں بے آرام کنوکا ہچبر وتارا آرام نہ رسیت۔ پمیشکا جہد بکن کہ کسے چہ تئی ہما جندا چہ، کسے چہ جندئے سوبا چہ بے آرام و بے اشکام بہ بیت۔ و دروگ ہما نادراہی انت کہ انسانئے شرپ و عزتا ایر بارت و دائما تچک بہ بئے و راست بگوشیت۔ وتی توارئے جاہا وتی منانکا برزتر بکنئے، انچش کہ پل چہ جمبرانی گرندا یا نہ، بلکنا چہ آیانی گوارگا رودیت۔ و مڑاہداراں، اے بوتا مئے مروچیگیں گوہریں دانک۔ ما گوشیں کہ وش زید و زیملیں راج چون جوڑ بوت کت کننت۔ زند ءِ بنی لوٹ ہم ہمیش انت کہ انسان یکجاہ بہ بنت، پہ ہواری ءَ زند بہ گوازیننت و یکجاہیں زند ءَ چہ راج ہم جوڑ بنت۔ اگاں انسان چہ دومی انساناں وتارا جتا و گستا بہ کننت و جنگل و گیاباناں برونت، تا آئی ءِ سیادی، آئی ءِ سیالداری چہ انساناں سدیت۔ انسان انسان ءِ کارا کیت۔ اگاں یکے وتارا چہ بنی آدماں چہ جتا بکنت، ہمے پیما دومی و سیمی، تہ اے وڑا دنیا ءِ کار مہتل بنت، دنیا دیمروی کت نہ کنت، پرچا کہ انسان تقاضا ءَ گوں زند گوازینیت۔ نوں انسان ءِ تقاضا چے باں؟ یکے دومی ءِ ضرورت آئی ءَ را پشت کپی۔ و انچیں کار انت کہ مردم تہنا ایوکا کتش نہ کن، بازاری کار بنتیں یا کہ لوگی کار بنتیں یا کہ دگہ کار بہ بنتیں، کشت و کشاری بہ بنتیں یا کہ مشینی دورے، مشینی کار بہ بنتیں۔ ہمے دابا گڑا ہور و توری ءَ درائیں کار گیشت کت کناں۔ مرچی اے بارہ ءَ گپ جنن ءَ کہ مردم تہنا ایوک بہ بیت، تہنا وتی کاراں وت بکن، وتی ہرچ ءَ بچارینگ ءِ ہاترا یا چہ مردماں چہ دوری و گستاہی بیاریت۔ اے بابت ءَ شما چے گوشے؟ مئے گوما ہمراہداری ہم کت کنے، بلے اشتاپی کاراں پاد ماں پلاراں ڈیش بیت۔ اے چی ایں؟ گڑا گوش داریں مروچیگیں بنداتی رنگ و دروشم ءَ کہ شمئے واسطہ آورتا، کے آورتا؟ ما آورتا سہراب کلگی کہ آ سوت ءَ باز جوانیں رنگے ءَ گوشگ ءَ انت۔ آئی جند ءِ توار ءَ شمئے گوشانی ندر کنیں، جہد کنیں، پدا آئی توار ءَ چہ پد گڑا اصلی ہما سوت ءَ ہم شمئے گوشانی ندر کنیں۔ دلگوش ءَ گوں اے سوت ءَ۔ ماہندرا مدام جوشی بے تواریا، دل شیشگی نئیں کہ پرشی بے تواریا۔ دل شیشگی نئیں کہ پرشی بے تواریا، ماہندرا مدام جوشی بے تواریا۔ کسے بروت حال بداں دشمنا منی، کسے بروت حال بداں دشمنا منی، باندا منارا دوست کشی بے تواریا۔ باندا منارا دوست کشی بے تواریا۔ دل شیشگی نہیں کہ پرشی بے تواریا۔ ما اندرا مدام جشی بے تواریا۔ حیران مبے کہ ارسی نگوائی مدیدگاں۔ حیران مبے کہ ارسی نگوائی مدیدگاں، کہ چمگانی آپ ہوشی بے تواریا۔ کہ چمگانی آپ ہوشی بے تواریا۔ دل شیشگی نہیں کہ پرشی بے تواریا۔ ما اندرا مدام جشی بے تواریا۔ لب شکر وہدے کہ شادیں تران کاں، شادی شنگینی شکر تالان کاں۔ گل کہ سنگاری سباں در کپی، باز ایماندار بے ایمان کاں۔ او بس یک نزوریں عادت گونی منی گلا۔ بس یک نزوریں عادت گونی منی گلا۔ رازاں دل ءِ مدام گوشی بے تواریا۔ رازاں دل ءِ مدام گوشی بے تواریا۔ ما اندرا مدام جشی بے تواریا۔ ماہ درور تو بنازین منا، وش تواریں و نمیرانیں گشندہ نور خان بیزنجو ءِ توار یقیناً دلاں تاہیر بخشائیت، بلے چونکہ مئے پروگرام ءِ وہد و پاس ہم یک گونڈیں ادارکیں ساعتے، ما جہد کنیں کہ شمارا ہم ہوار بگیجیں وتی دیوانانی توکا، چونکہ ما وش و زید و زیمل راج ءِ بارہ گپ جنگ ءَ کہ زند ءِ بنی لوٹ ہمیش انت کہ انسان یکجاہ بہ بنتیں، ہور تواری ءَ زند بہ گوازیننت، ایشی ءِ نپ و پائدگانی بارہ شما مارا گوشت کنے و ایشی ءِ دومی پہنات ءَ کہ ما چاریں، زہری و قہری و جنگ و جدل کہ کاہنتیں، ایشاں ہم مارا شما گوشت کت کنے۔ جی، وش اتکے دیوان ءِ توکا۔ الحمدللہ، ما وش و جوڑیں۔ شما چون ئے؟ ڈڈ ئے؟ شر ڈڈ بوتگے؟ الحمدللہ، شکر۔ اللہ ترا وش و جوڑ۔ اللہ ترا وش بکن۔ کئے چہ کجا چہ گوما جڑتگے جگر؟ شوکت حسن بلیدئی چہ کیچ ءَ۔ جی، جی، کیچ ءِ شوکت حسن۔ چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ خالد، اے ٹیلیفون نیاہگ ءَ۔ جی، ہاں، سر جی، ما سوت جناں۔ جی، جی، سوت جنے۔ سوتا مجن، سوتا بگوش۔ جگر۔ جی، جی۔ جی۔ روچے تئی جدائیا بربادی بیتگاں۔ روچے تئی جدائیا بربادی بیتگاں۔ دردانی مسکینی سدا آبادی بیتگاں۔ دردانی مسکینی سدا آبادی بیتگاں۔ روچے تئی جدائیا بربادی بیتگاں۔ لک منت، لک منت، باز زبردست۔ یک ٹیلیفون گوما جڑتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، صدیق جان، من عبدالرشید ڈنڈاری چہ آپسر گنڈیسر گوں تو ہمتران۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری، 0852414370 ءِ سر تو گوں ہمراہداری کنگ ءَ اے دمانا۔ جی، بالکل سر۔ جی، جی، اے نمبر چو شلوک کتاں، شر شر لگتاں۔ جنجالی نہ بوت شمارا۔ اے زبردست جا لگی۔ جی۔ جی، جی۔ وش زید و زیمل ءِ راج ءَ شما چون گندے کہ زند ءِ بنی لوٹ ہم ہمیش کہ انسان بنی آدم یکجاہ زند اور توری ءَ بگوازیناں، ایشی ءِ نپ و پائدگاں شما چون گندے و ایشی ءِ ہرابیاں شما چون گندے، نقص و تاوان ءَ دومی بہر ءَ؟ جی، چونکہ صدیق جان، ما وتی معاشرہ ءَ چاریں، چاگرد ءَ چاریں، سماج ءَ چاریں، حالانکہ اتفاق بہ بے، ما یکجاہ بہ بے، یک دست بہ بے، منزل ءِ توکا برکت سک باز۔ اگاں چار برات اگاں یکیں یکیں کپائیں تہا بنت، آئی ورگ سرگ درست ہر بار آئی ءِ توکا بالا۔ جی۔ برکتی ہستی، طاقتی مان بیت۔ جی۔ بلے چونکہ وھد ءَ ما گندگا ہر کس الگ یک کمپانی ءِ توکا ہر کس دورا انت، ہر کس ہمے لوٹی کہ ما دورا الگ بیں، وتی وڑا بیں، وتی وڑا بکنیں، وتی وڑا بریں۔ ایشی ءَ نزوری پرچا کہ ایشی مستریں سبب ایش انت کہ مئے توکا برداشت نیں، مئے توکا درگزر نیں، مئے توکا صبر نیں۔ بلے۔ ما یکے دومی ءَ را برداشت نہ کنیں۔ اے گیشتری است جنگ ءُ اے جدائی، است ناتپاکی گیشتری مئے بے برداشتی ءِ وجہ ءَ بوگ ءَ انت۔ جی، جی، بالکل راست گوش ئے۔ تو ایشی ءِ پہناتانی بارہ ءَ باز جوانیں رنگے تو مارا گوشت کہ ناتپاکی کہ درشان بی گڑا یقیناً چاگرد دیمروی نہ کن، چاگرد ءَ را زنگ لگی۔ لک منت وار آہگ ءِ گوں ما جڑگ ءِ عبدالرشید ڈنڈاری۔ چونکہ ما جست ءَ کتگ کہ اشتاپی کاراں پال مان پال آران ڈیھ شباں۔ ماہڑی۔ نہ، منی کمپیوٹر گوشی اے ڈول نہ۔ بس اے وڑ نہ۔ منی کمپیوٹر گوشگ ءَ نہ چو۔ پاد ما پلارا ماہڑی ما ہمے اشکتا بلکن جی، لک منت وار، لک منت وار۔ آہگے گوما جوڑ کہ وتی ہیالداری، وتی چاگرد، وتی لس مہلوک ءِ ہم ہیالداری ءَ بکن۔ دگہ ٹیلیفونی گوما جوڑتا چارنے کہ چک کجا چی گوما گپ جنگ لوٹیتیں۔ 920۔ جی وش اتکے جگر۔ وش نام بات سر، عبدالباقی گوں تو ہمتران چہ تعلیم چوک ءَ چہ۔ جی، جی، وش زید و زیملیں راج ءِ بارہ ءَ شما چے گوشے کہ زند ءِ بونی لوٹ ہم ہمیش انت کہ انسان یکجا بہ بنت، بلے ما گندیں کہ انسان ستر بتراں، پرشتگاں، دوراہاں، جتائی ایں، غم ایں، مردم باز پرشت و پروش ءِ آماچ ایں۔ وجہ چے ایں؟ جی سر، ما وتی علاقہ ءِ گپ ءَ جناں کہ ما و دشت ءِ نندوکیں مردمے آں۔ چون اے گپ ءَ سر، چار برات بہ باں یا کمپانی ءِ توکا بہ باں تو آہانی کنور یا کہ ہما ورگجاہ یک جاگہ بہ بی تو یک جاگہ بگراداں تو شپا ہما پرزونگ یک جاگہ پچ بہ بی تو آئی ءِ برکت اور ثواب سک باز آں سر۔ بلے۔ مرچی باندا من گندگا آں، اگر چار براتاں، چاریں براتانی کمپان ساریا یکے بوتا، نو چار دیوال توکا لگتا اشانی۔ بلے۔ ایشی سبب چی ایں، چی نہ ایں، تو آخر ریڈیو توکا خیر گوشگ نہ بی، بلے ناانتفاقی سک باز یعنی کہ خرابیں اور فضول خرچی اور خرچ ہم مردمے گیشتر بی اور مردم ایشی انچو، انچو گپے جناں کہ براتے گوں براتاں زہر بی تو صاحبی عقلے رو تو گار بی تو سردیں ساہگے ءَ لوار بیت۔ واہ۔ تو منی سردیں ساہگ لوار انت کہ پرچا کہ من براتانی گوما، منی براتاں من ڈلگ چار کتا۔ پرچا چے وجہ چی؟ کہ یک براتے سر کم و باز آئی ءَ کمزور بہ بی یا کہ بیمار بہ بی، تو دومی برات اگر سیر و ہزگار ایں، آ وتی لوئیگا جدا کن تو دومی برات ءَ ڈلگ چار کن۔ بالکل۔ بالکل صحیح گوشگ ئے۔ تو گپ اش انت کہ ہما لالچ ءَ سر دیمروی کتا و لالچ مردم ءِ توکا گیشتر اتکا و نااتفاقی قدیر جان من گندگا ہاں روچ ماں روچ، روچ ماں روچ، گھنٹہ ماں گھنٹہ، سیکنڈ ماں سیکنڈ گیشتر بوگا انت، بلے کمتری ءِ نام ءَ گرگا نہ انت۔ جی ودان انت تو کمی ءِ نام ءَ نہ زانتے۔ لک منت وار عبدالباقی جاپان آہگے گوما جڑگ ءَ۔ مئے بتل کہ کٹے مکن بلے چلی۔ اچھا، اے اشتاپی کاراں پاد ماں پلاراں چیو بی؟ ڈیش بی؟ مانگیشگ سر بی۔ تو شے مانگیشگ بی۔ چارنے باریں کمپیوٹر چی گوشیتے؟ جی۔ لک منت وار آہگے گوں ہمراہ دار۔ من طرف کل گوشداروکاں پر مہر سلام، قدیر صاحب تی مراگش کم و باز آسے مگر ٹیم بخیر و نہ پڑیتے بلے مطلب چہ کہ سوت و پربند کم و کمتر کدی گپ سر مارا سک باز وشتر باں۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما جڑگ ءَ دوستداری ءَ گوں دل ءِ جہلانکاں منت وار، منت وار، منت وار آہگے گوں ما جڑگ ءَ۔ عبدالباقی جاپان یک دگہ ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، بختاور حسین چہ زامران۔ جی، جی، بختاور ءَ بات ئے منی گوہار، چون ئے شما، ڈڈ ئے؟ شکر اللہ ءَ، تو جوڑ وش ئے، شری ءَ جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ چون انت توار مئے زامران ءَ؟ صاف انت، وش انت۔ اچھا، وش وش، شر شر ءَ پیداگ ئے۔ جی ہاں۔ یک سالے تو من ہمے قول و وعدہ کتگ کہ من تئی واسطہ رزوکیں ماہیگاں گریں دیم دیں، تو دیم نہ داتاں۔ من شتاں شر گپتاں، کرانگا کپتاں، یارا نہ بوتاں۔ اچھا، تو وت وارتاں، شر کتا وارتگاں۔ مرچی ما گپ جنگا ایں کہ زند ءِ بونی لوٹ ہم ہمیش انت کہ انسان یکجاہ بہ بنت، ہواری ءَ زند بہ گوازیناں۔ ہاں۔ تو چون گندے کہ انسان یکجاہ چار برات کہ باں یک جاگہ بہ باں، دو برات کہ باں یک جاگہ بہ باں۔ براتے گوں براتے ہستی بہ بی، اتفاق بہ بی، دریائے چنچگی واسطہ بی۔ بولے جاپان ءَ۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ براتے گوں براتے نا اتفاق بی، ساہی بالکل، انچش۔ اشتاپی کاراں پاد ماں پلاراں ڈیش باں۔ ما اشتاپیں کارا پانو پلارا مانگیشی۔ تو گوشے مانگیشی، عبدالباقی گوشی مانگیشی، یکی گوشی ماہڑی۔ نوں مارا درگیجی اصلی رنگ دروشم کجا؟ لفظ یکے نے، یکے وڑیا گپا جا۔ نہ، نہ، بتلی رنگ و دروشم کجام بوتا نا۔ خیر، لک منتوار، بختاور، آگے گوما جڑگے، لک منتوار۔ جی، یک دگہ ٹیلیفونی ما گوما جڑتا، آئی را ہوار گیجے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ عمرہ تی زنگ و شکایت ہمے بوتا کہ شما وتی لینڈ لائن نمبر نہ بنائینے۔ نوں کہ ما وتی لینڈ لائن نمبر بنائینتا تو اتکی کہ پلے پشتا مارا دائی کنگے۔ اینا سر، ما واسکی ہچ وڑ نہ لگی شما نمبر، من نزانی منی موبائل چیگا، ہاں، مسٹیک ما کہ شما ٹیلیفون چی، ما ہچ رنگ نزان، جان کت نہ کنی، واسکی نہ لگی شما نہ لگی، نہ لگی تے، ہاں۔ جی، جی، تو چی گپ جنگ لوٹے کہ زند ءِ بنی لوٹ ہم ہمیش انت کہ انسان یکجا بہ باں، بلے ما گندگیں کہ انسان دورا دورا یا۔ جی، او نازش ءَ ترا زاناں۔ جی، جی، بگوش۔ جی۔ اچھا سر، شما گپائے کہ چی گپا تے؟ ما چی گپا تا؟ ما گوشت زند ءِ بنی لوٹ ہمیش انت کہ انسان یکجا بہ بیتیں، اور تواری ءَ زند بہ گوازینی، بازیں کارے شر بی، بلے اور توری ءَ بازیں ناراضگی، بازیں جنگ و جدل بوتگاں کہ ایشانی سبب ءَ لوگ ہم پرشتگاں۔ نوں تو ایشی ءِ شریں پہلو ءَ چون گندے، شریں نیمگ ءَ چون گندے، دومی نیمگ ءَ تو آئی ءَ را چون گندے، ایشی ءِ نپ و پائدگ و نپ و نقص چی انت؟ جی۔ اچھا سر، ما بچاراں کہ اور و توری یک اتفاقی یک مشتی کہ استیں، مردمارا مضبوط و محکم کنتی۔ پرچہ کہ یک مشتی کہ استیں انسان کار کہ استیں ہم شر بوت کت کنا، و انسان ہم بازیں کار کہ استیں، ہم کہ استیں، بالکل پیدا۔ جی، جی۔ گیش ءُ گیوار ہم بوت کت کننت۔ بلے۔ بلے انوگیں انچیں یک دورے کہ مردمانی ہما سگ ءُ اوپار یا کہ برداشت کہ استیں سک باز کم بیت۔ بازیں لوگانی توکا کہ استیں ہمے جیڑہ ءُ جنجال کہ استیں ہمے کسانیں زھگانی وجہ ءَ چہ کہ استیں ودی بنت۔ وھدے کہ اے وڑیں جنگاں کہ استیں مزنیں مردم کہ استیں گیش ءُ نہ، نہ، ما ترا ادا انٹرپٹ کنیں، ترا انٹرپٹ کنیں۔ زہگاں شما پرچا میار بار کتا؟ دائما زہگانی وجہ ءَ چہ، زہگانی وجہ نہ، مئے کم عقلی ءِ وجہ ایں۔ اے مئے وجہ ایں کہ ما جنگ کنیں۔ ہمے گڑا ہمے لاعلمی وجہ ءَ چہ کہ استیں ما وتی گڑا زہگاں ما چیا بدنام کنیں؟ باید ما زہگاں، جی۔ جی ہاں۔ بلے سر، کہ استیں ہما زہگ کہ لوگے توکا ودی بنت، کسان کسان زہگ، گڑا ہمیشانی جنگ ءُ چوپ ءَ چہ کہ استیں ما ناراض بنت۔ وھدے کہ مئے دل کہ مزن بہ بی، مارا سگ ءُ اوپار بہ بی، مئے توکا ہما علم بہ بی، ہما شعور بہ بی، ہما زانت بہ بی، گڑا ما اے کسانیں زہگانی کہ استیں گپاناں کہ استیں اگنور کناں، یک سر کت کننت۔ نوں کہ استیں ہمے گپانی، ہمے جیڑہانی سبب ءَ چہ کہ استیں مئے ناتپاکی بندات بیت۔ وھدے کہ اے چیزاں کہ استیں ما وتی توکا بکشاں، مئے الما کہ استیں مئے راج ہم تپاک بوت کت کنت، ہم مئے چاگرد ہم کہ استیں یک مشتی ءَ وتی منزل ءَ کہ استیں رہادگ ہم بوت کت کنت۔ جی، جی، اشتاپی کاراں پاد ماں پلاراں ڈے شما۔ اشتاپی کاراں پاد ماں پلاراں مان اڑیت، او دومی نیمگا اشتاپی کاراں پاد ماں پلاراں مان گیشیت۔ نہ، نہ، دو دو نہ بی، تو گوشے برل من گوشی نہ۔ بس سر، ما کہ کتابانی توکا وانتا، مئے دیما ہمے وڑ گوشت تو کہ دگہ وڑ تو بدل کر تو، بلے ما ہمے گپ بگوش کہ گیش ءُ گیوار بکن تو ہم کتاب ءَ کہ استیں بارا نہ زورے۔ بس من نہ گوشیں کہ ما حرف اول و حرف آخر نوں۔ برحال ما شمارا پدا گوشیں گوں دیوان ءِ گڈی بہرا۔ لک منت وار نازش شاہ کہ گوں ما جڑگ ءَ۔ بلے سر، تئی پسند ءَ مرچی ما پلے کنیں۔ تئی پسند ءَ پیلہ و سرجم کنیں۔ کیا گوش دارگ لوٹے گوہار؟ یک بری بس کن من گپا ہوں نا۔ تو گپا ئے، دندگے مردم پشتا جوش جوش ورگا ہاں، سوت گوش دارگ لوٹاں۔ بلے جوش جوش ورگا، ما واسطہ سر یک رندی کائیں، منی فون نہ لگی، سر کی آیا وا میموری ورت، منا گپا نیلا۔ نہ بجن گپا۔ منا ڈنا لوٹگاں کمکی۔ جی۔ جی، جی۔ اچھا، من گوشگ اتوں کہ تو بزاں پدا مناک بدے کہ ما اے کتاب ءِ توکا اے رائٹر ءِ حساب ءَ چہ ما اے بتل زرتا و گپا۔ نوں ما کتابانی توکا پٹ لوٹ کناں، دومی کتابانی توکا پٹ لوٹ کناں، آیا بتل ای وڑ نہ، بلے تو کہ ابر انگا کہ است ای وڑ گوشے۔ ہاں، تو دوئیں مناک مارا الم تر دیگی پروگرام گڈ سرا۔ جی، جی، بالکل۔ اگاں وہد بو من دیاں انشاءاللہ، اگاں مرچی نہ بوتا باندا تیگیں دیوان ءِ سر برا دیاں انشاءاللہ، انشاءاللہ۔ ہر پروگرام کہ تو بتل کارے، ہر پروگرام تو بتل کارے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بتلانی مناک ہم کہ رائٹر مارا بگوش، ہم کتاب ہم ہاں، ہاں، بالکل گوشن۔ گوشن، گوشن۔ لک منت وار جوڑگے۔ تئی پسند ءَ مرچی ما کجام سوتا پلے بکنیں، پر بکنیں، تئی گوشانی ندرے بکنیں اور توریا؟ نصیر احمد یک سوت، نصیر پسنی والا دوارا سوتی۔ کجام ہے؟ دور دنت۔ دلا جزمے من بیاں راچر۔ دور دنت پوچکی مزواک منارا مہناز، تو دلا جزمے۔ اے وش نہیں۔ اے چون وش نہیں؟ بار بار گوش داشتا۔ اے کئی پر بندے؟ تو زانے؟ اے من یرا سر دوشا ہاشمی۔ گڑا چون وش نہ ہے؟ چون گوش دارگ نہ کرزی؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دور دنت پوچ، اچھا، تو چے گوشگا؟ دور، چے ہوگا؟ تو دلا جزمے من بیاں راچار۔ تو دلا جزمے من بیاں راچار۔ مبارک قاضی ءِ پربندہ غالباً اے پربندہ شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنے، بلے پٹ ءُ پول جاری انت، دو ہوری ءَ نندوکیں مردم انت کہ آ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ تو انشاءاللہ اے پربندہ شمئے گوشانی ندر کنے، گڑا اے اوشتا چہ پد، اے چیا چہ پد گڑا پدا دوار ساڑی بنتیں۔ 707 نوں کمکے مہتل بو۔ جی۔ نیستیں، نیستیں، اینچو گانا بھی نیستیں۔ گڑا من چے گوشتگا؟ آ بھی نیستیں۔ تو چون کنے زبیر مختاری چلائیں؟ بالی مرگاں گندے برزا مال مکاں، کوہنیں دوستے زورے، نوکیں دوستے زورے، کوہنیں نہ بیال مکاں۔ اے ہم نیستیں۔ گڑا ہرچی ہستیں ہمائی شما گوشانی ندر کنے، پدا لوٹیں چہ شما چہ اے سوت نیاما کہ شما سوتا گوش دارگے مہتلی پدا کائیں گو شما دوچار کپیں۔ جی، 9020۔ تو ہم کمکے ترا ہم مہتل کنے۔ دلگوش گوں اے سوتا بکنے۔ جی، جی، وش اتکے گلیں ہمبلاں مراگش برمشے توکا ما پہلے لوٹیں کہ کمکے دپتری کارگشادی ءَ ما روگ ءُ آہگ ءِ توکا پمیشکا گوں شما چو پراپر مرچی دیوان شریں وڑی ءَ نہ بوگ ءَ انت۔ ما پہلے لوٹیں، معذرت لوٹیں کہ برے برے دپتری کارانی گیشی ءُ ارجنٹیں کار کہ بنتیں گڑا مردم ہمے وڑا مان گیشیتیں۔ خیر، یک ٹیلیفونی ہوارے گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدیر جان، چون ئے؟ عبدالصمد ملانٹ ءَ چہ گپا۔ جی، جی، عبدالصمد ملانٹی، وش اتکے دیوان ءِ توکا۔ تو بارے چون گندے ہور ءُ توری زندہ، یا کہ تہنا ءُ ایوکی؟ ما یا چیز آواز کمو گٹ۔ جی؟ آواز کمو گٹ۔ آواز منی، آواز نیا ہے ترا؟ جی، جی، جی۔ جی، جی، ما گپ جتا، شما گپ بجنے نوں۔ منا بس ایں۔ ما شمارا گوش داری۔ تپاکی یک فاکی، پرچا کہ وقتی کہ چار برات تپاک بی تو یعنی دنیا یہ انچو خوشی ءَ گوزی کہ زبردست، پرچا کہ بلے۔ توکا من یک بلائیں قصہ یا جی خیر ٹیم نیست۔ ٹیم نیست، ٹیم نیست۔ جی، جی۔ جنے جنے نہ لگی۔ جی، جی۔ پرچا کہ انی تو یک کپر قول رحیم ہمراز گپ مطابق کہ یک کمپنی توکا چار برات با، آ چاریں برات مرچی دورا تپاک نہ، پرچا کہ یعنی آ وتنے و کشی، وتنے و کشی۔ بلے، بلے۔ لیکن تپاکی تو اللہ تبارک تعالی دین توکا کتا۔ دین تو دین ہے تو تپاک بے۔ جی، جی۔ پرچا کہ دین اچھی چیز ہے کہ دین اللہ تبارک تعالی یک تپاکی دین رہبندیں، زند گوازینگ ءِ رہبند ءِ نام ہی دین ایں۔ و ما دینا کہ منیں گڑا ما وتی زند ءِ رہبنداں گیشینت کت کنیں۔ لک منتوار، اشتاپی کاراں پاد ما پلاراں ڈیش باں۔ اشتاپی ہمشی کہ اشتاپی پادا، اشتاپی کاراں پاد پلاراں مان گیشی۔ پرچا؟ اشتاپ تو کا یعنی پاد پلاراں مان، پرچا کہ تو ہرچ کار اشتاپ کا تو مان گیشے۔ بالکل، ہمیش ایں۔ اشتاپی کاراں پاد ما پلاراں مان گیشاں، سید ظہور شاہ ہاشمی ہم گوشی گپ ہم ہمیش ایں۔ او بلے مان گیشگ و مان ہڑگ ءِ مانا یکے، بلے بازیں جاگہ ایشی ءَ تاب دے۔ جی، جی۔ اے پلار، پلار چی یے گڑا؟ پلار ءِ جند۔ جی، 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 جی۔ سلام، سلام، سلام تئی کل راج ءَ را سر بوتاں۔ عبدالصمد ملانٹی وہد پاس ہلاس بوتاں، ما پمیشکا شمئے ٹیلیفون ہم کٹ کت و بازیں کلوہ ہم ہستاں، بازیں مردم انتظار و وداریگ ایں۔ ما کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منتوار آں۔ محمد الیاس کہ تو مارا یات کتا، تو مئے آپریٹر ئے، تو مارا گوش دارگ ئے، شمئے ہم لک منتوار ایں۔ بلے ہر وہد ءَ جہد بکنے کہ ما یکے دومی ءَ اگر ہور و توریں گوں آئی ءِ گوما ضد حسد کینگ دار مہ بیں، بلکن آئی ءِ گوما دل پہ دل بہ بیں، آئی ءِ گوما وتی دل ءِ درشانیاں بہ کنیں، وتی اگاں تئی کرا چیزے نیستیں ہم تو بگوش، تئی کرا چیزے ہستیں ہم شیئر کتے کنے، بلے ہما چیز مرے دور و باریگ ءَ اگاں ترا بہ بیتیں تو اگر تو شیئر کو بزاں تو دژمن ئے، بلے جہد بکنے کہ دژمنی مدارے، بلکنا دل پہ دلی زند بگوازینے، پرچا کہ چاگردی لوٹ و پکار ہم ہمیش انت۔ کمر بدل گوشیں کہ تئی چے حال انت قدیر جان، تئی دیوان وش انت او باز وش، وشیں گانا کم، اچھا، گانا کم شنگ بکن۔ سلام بدے انور بلوچ نثار میجرا۔ تئی سلام تئی براتاں سر بوتنت، کمر بدل آہگی گوما ہمراہداری کنگے۔ او بسول سنٹ اورماڑا چہ مارا یاد کن جاوید جان الہی سلام دیگا انت و گوشگا انت کہ دیوان وش انت و ما گوش دارگا ہاں، شمے لک منت وار کہ شما مارا گوش دارے، دوست دارے۔ بلے ٹیلیفونی اتکا گڈی وہداں آئی ءَ را ہم یک منٹے ہوار گیجیں۔ جی وش اتکے۔ وشنام باتے۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ عبدالواحد چوربندری تو نہ ئے؟ جی، عبدالواحد چوربندرا چی۔ تو کجا ئے نگبہ سر؟ تو مارا انچو پریشان کتا، تو چے کنگا ئے؟ جی سر، تئی آواز کٹ کٹیں۔ منی آواز کٹ کٹیں۔ کٹ کٹیں آواز۔ جی، من نزاناں ٹیلیفون توکا کٹ کٹ بی، گڑا کم ریڈیو شما گوش داشتے کت کنے۔ چے گوشگ لوٹے جلدی؟ ریڈیو چے گوش دارا۔ ہاں، ہاں، جلدی بگوش، کجام ماہیگ اتکا، چونیں ماہیگ اتکا، کجام ماہیگ مارا وارینے، او چون وارینے، باریں حالاں بدے۔ نہ، عبدالواحد ماہیگ نام گپت اتک شو۔ بلے عبدالواحد ءَ را ہچ وڑیں قصور نیستیں، آواز نہ آہگا ہمارا سر نہ بوگا کار دمیانی ایشو مسئلہ۔ عبدالواحد تئی لک منت وار۔ شم اورماڑا چے بابا زوہیب مارا یاد کنگا، دیوانا دوست دارگا۔ اچھا، سلام سر کنگ لوٹی اسحاق اسد، جاوید جان الہی ءَ، او دگہ لہتینے لکھتا بلے منی سمجھا نہ آہگا انت۔ ہمے دابا مارا یاد کنگا کہ اشتاپی کاراں پاد ما پلان نراناں اڑان شاری۔ اے چی یے؟ پلان نراناں اڑان شاری۔ شاری گوشگئے۔ لک منت وار، بلے من نزاناں تو چی گوشگئے۔ اچھا، اڑگ تو گوشگئے غالباً۔ مہر جان بچکند سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ دیوان دوست دارگے، گوش دارگے، لک منت وار مہر جان بچکند۔ شوکت حسن بلیدئی تئی ہم گوں دلے جہلانکیں منت واراں۔ شوکت حسن بلیدئی گوشگئے کہ اشتاپی کاراں پاد ما پلاراں ماہڑی۔ اچھا، تو گوشے کہ ماہڑی۔ چاراں۔ مہر جان مہر، ملک جان چہ سری کلگا گورکوپا چہ گوما ہمراہداری کنگا ہاں۔ دیوانا دوست دارگا ہم نیک دعائی گپڑے راہی کنگا ہاں۔ او وتی اما جان ہمراہی نشتگ و دیوانا دوست دارگ و گوش دارگ لک منت وار۔ رحیم امراض پوش سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشگ انت کہ قدیر واحد صاحب مدام سلامت باتے او دیوانا گوش دارگا اوں۔ جی، لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ ہمے دابا ایس اے گل اتکا چہ جمکا چہ دیوانا گوش دارگا انت، تئی ہم لک منت وار۔ اور نسیم محمد سامی بلوچ، اچھا، ایرونک والا، نسیم محمد سامی بلوچ ایرونک والا ہے۔ اے ہمے گوں ہمراہداری کنگا انت۔ زہرا بلوچ دشتی سلام دیگا انت۔ وعلیکم السلام، دیوانا دوست دارگ گوش دارگے لک منت وار۔ شمئے ہم گوں دلے جہلانکی ءَ۔ نثار میجر جتوئی اشتاپی کاراں پاد ما پلاراں مانگیش انت۔ بالکل ہمے ڈول ءَ، سید ظہور شاہ ہاشمی ہم انچو گوشی۔ مارا یات کنگا انت جستے جواب اشتاپیاں کاراں پاد ما پلاراں ماہڑی کہ گوشگئے۔ اچھا، ہوا شبیر گوشگئے، ہوا شبیر، بالکل مانگیشاں، ما ہڑگ، مانا یکیں۔ واہ، زبردست، ماشاءاللہ۔ کے گوشگئے؟ نزانی نے نام ہے۔ او نثار عبداللہ مارا گوں ہمراہداری کنگا انت، نثار عبداللہ سنگانی سرا چہ چاشی بازار چہ سلام دیگے، لک منت وار اشتاپی کاراں، ملا روباہ پاد پلارا ہڑی، ملا روباہ پاد پلارا ہڑی، پرچا ہڑی، وہد پاس بوتا، ہلاس لوٹیں اجازت، میسج شمئے کلوہ ہستاں، اللہ باہوٹ باتے۔